بلوچستان اسمبلی ءِ اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ دیوان ءِ چارگ ءِ واستہ اتکگیں اسکولانی چک داں دیری ءَ ودار کتگ، بلے اسمبلی ءِ باسک گوں وت ماں وت ءَ گپ ءَ دلگوش بوتگاں۔ دیوان ءِ بندات بوہگ ءَ گوں زابد ریکی اسپیکر ڈائز ءِ دیما زہرشانی کتگ۔ بلوچستان اسمبلی ءِ اپوزیشن لیڈر یونس زہری ءَ پوائنٹ آف آرڈر ءِ سرا گپ جنگ ءِ کوشش کتگ، بلے اسپیکر ءَ گپ جنگ ءَ نئیشتگ، گڑا اپوزیشن ءَ اسمبلی ءَ چہ واک آؤٹ کتگ۔ بلوچستان اسمبلی ءَ پبلک ویلفیئر اسپتال سوئی ءِ ترمیمی مسودہ قانون 2024 پیش کنگ بیتگ۔ مسودہ قانون جان سلامتی ءِ وزیر ءِ نیمگ ءَ چہ بلوچستان اسمبلی ءِ باسک زرین خان مگسی ءَ پیش کتگ۔ ایوان ءَ پبلک ویلفیئر سوئی ترمیم بل منظور کتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ بلوچستان کابینہ ءَ بنجاہی لیویز ءِ ملازماں صوبائی لیویز ءَ ضم بوگ ءِ اور ریٹائرمنٹ ءِ نزیک بوگ ءَ گوں کارندہانی کہول ءِ یک مردمے ءَ ملازمت ءِ واستہ نام گپت کنگ ءِ آپشن دیگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پالیسی ریٹ 2 درسد کمی ملک ءِ معیشت ءَ وش آئندے۔ پالیسی ریٹ ءِ کمی ءَ چہ پاکستانی معیشت ءِ سرا سرمایہ کارانی اعتماد گیش بیت، معیشت ءَ ہم گہتری کیت۔ سوراب ءِ جتائیں دمگ زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہری۔ بنکی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ نوکیں دور ءَ ما ہم جان سلامتی، وانگ ءُ زانگ ءُ ایدگہ آسراتی ءَ چہ زبہریں۔ بلوچستان ءَ 30 لکھ ءَ گیش چکاں چہ اسکول ءَ ڈن بوگ ءِ انکشاف بوتگ۔ رپورٹ ءِ ردا انفراسٹرکچر ءَ ہوار وانگ ءُ زانگ ءِ چست ءُ ایراں پاکستان ءِ نزوریں ضلع بلوچستان ءَ ہمے وڑا اسکولاں کتاب، استاد ءُ چکانی واستہ ماڑی ہم نیست۔ صحبت پور ءَ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ہار ءَ اثرمندیں معذوریں مردماں ریلیف نہ رسگ ءِ ہلاپ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ہار ءَ بازیں روچ گوستگ، ما ہمک چیز تباہ بوتگاں، بلے مارا انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں ریلیف دیگ بوگ ءَ نہ انت۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ سر وزیر کے پی کے افغانستان ءَ چہ تچک ءَ مذاکرات کنگ ءِ جار جتگ، ہما کہ بنجاہ ءِ سرا ارشی۔ قومی اسمبلی دیوان وتی ہیالانی درشانی کنان ءَ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، علی امین گنڈاپور ءِ بیان زہر ءَ، ہچ صوبہ کجام ہم ملک ءَ چہ تچک ءَ مذاکرات کت نہ کنت، اے بیان ریاست ءِ سرا ارشی۔ پیسریگیں اسپیکر ءُ پی ٹی I assembly ءِ باسک اسد قیصر ءَ گوشتگ، لکی مروت ءَ پولیس ءُ شہریانی نیمگ ءَ چہ زہرشانی برجاہ انت۔ راجی ادارہ آئینی حدود ءِ تہا بہ باں، ورنہ بنجاہ ءَ ہترہ بیت کنت۔ راجی اسمبلی دیوان ءَ نکتہ ایراد ءِ سرا آئی ءَ گوشتگ کہ اسپیکر لھتیں مردماں معطل کتگ، مارا ارکان اسمبلی ءِ دزگیری ءِ پٹ ءُ پول ءِ واستہ آل پارٹی کمیٹی جوڑ کنگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اراکین قومی اسمبلی ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ گوں گند ءُ نند کنوکیں قومی اسمبلی باسکانی تہا ڈاکٹر ذوالفقار بھٹی، چوہدری افتخار نذیر، رانا ارادت شریف، واجہ پلین بلوچ، رانا محمد حیات ءُ شیخ آفتاب احمد ہوار بیتگاں۔ کراچی ءِ دمگ بلدیہ حب ریور روڈ ءِ سرا لین ءِ بندش ءِ ہلاپ یوسف گوٹھ ءِ جہمننداں زہرشانی درشان کتگ۔ کراچی ءَ گوں بلوچستان ہمگرنچ کنوکیں دگ بند بیتگ، ٹریفک ءِ نظام درگون درگانی۔ پولیس ءَ گوں زہرشانی کنوکاں گپ ءُ تران کنگ ءِ کوشش کتگ، بلے بے سوب بیتگاں۔ شہداد کوٹ ءِ دمگانی سرا گٹر ءِ سلیں آپ تالان ءَ مہلوک ءِ واستہ عذابے جوڑ بوتگ۔ شہر ءِ صفائی جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ شہر گند ءُ گسرانی آکوٹ ءَ بدل بوتگ۔ گٹر لیگاریں آپ ءُ گند ءُ گسرانی سبب ءَ جتائیں نادراہی شنگ بوہان انت۔ گڑی کیرو ءَ پولیس ءِ زوراکیانی ہلاپ دربندی ہڑتال کنگ بیتگ۔ ہڑتال ءِ سبب ءَ درستی بیپاری بنجل بند کنگ بیتگاں۔ زہرشانی کنوکاں پنجگلی چوک ءِ سرا نندانک جتگ۔ دمگ ءِ گچین بوتگیں جاہگیرانی ہلاپ نعرہ ءُ گام جتگ۔